بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاکر شجاع آبادی کا کلام پیش کر رہا ہوں۔ میکوں شاگرد اپݨا بݨا اے خدا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ میکوں اینجھا پڑھا ݙے سبق عشق دا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ میکوں اینجھا سبق پڑھا ݙے عشق دا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ میݙے دل اچ محبت دی شمع ٻلے، میݙیاں نظراں کوں تاب نظارہ ملے، سامݨے ہووے محبوب جلوہ نما، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ شان عربی دی تحریر ہے عرش تے، سݨے ایویں مولا اگر ایویں ہے، عرش اعظم دی میکوں زیارت کرا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ شعر ذہن اچ وحی بݨ کے آندے رہن، تھیواں محتاج نہ کہیں فرشتے دا، تھیوے الہام حسان وانگوں عطا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ میں گناہگار شاکر سیاہکار ہاں، نعمت گوئی دے قابل بھلا میں کتھاں۔ صدقے محبوب دے میکوں شاعر بݨا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ صدقے محبوب دے میکوں شاعر بݨا، نعت گوئی کرݨ دا مزہ آ ونڄے۔ صلی اللہ علیہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔